پر هي سيد جي مشين کي پائي تڪميل تائين پهچائيندا. ڇو ته جيئي سنڌ قومي محاذ جي ڪارڪنن جي مسلسل جدوجهد ۽ سنڌ ۽ سيد سان ڪمٽمينٽ ۽ اوهان هتي ويٺل دوستن جو اهو ڊسيپلين اهو ٻڌائي ٿو، ڇو ته آئون افسوس سان چوان پيو ته هن سيد جي تڏي تي جيڪا آڌرڀاء، جيڪا خدمت، جيڪو پروٽوڪول اوهان سيد جي پانڌڙين کي اسان کي ڏيڻ کپندو هو، اهو اسان توهان کي نٿا ڏئي سگهون. نه توهان کي ماني کارائي ٿا سگهون، نه توهان جي وهڻ جو صحيح انتظام ڪري سگهون ٿا. انهيء تي آئون ڏکارو به آهيان، شرمندو به آهيان ۽ اوهان قومي ڪارڪنن سان اهو هاڻي واعدو ٿو ڪيان ته ٻيهر جيڪڏهن توهان هتي ويهندؤ، ايندؤ ته ڪميون پيشيون پوء به ٿي سگهن ٿيون پر ههڙو ماحول نه هوندو.